السلام علیکم، میں محمد اختر، تساں ڈیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا آغاز۔ بسم اللہ، جب خدا جتھاں پیر اتھاں خیر، وسدے رہو، ہسدے رہو۔ تہاڈا بھرا تہاڈے ٹریکٹر گھن کے آ گیا 640 فیئٹ، 2000 ماڈل، پورا میکینیکل، پورا انجن گیئر، پورا جینوئن جینوئن ٹریکٹر۔ جلدی جلدی چینل کرو سبسکرائب، لائک، شیئر لازمی کیتا کرو، تے تہاڈا حق بندا اے گھنٹی نوں آل تے کر چھوڑو، کیونکہ روزانہ دی ویڈیو تہاڈے تائیں پہنچدی رہوے۔ باقی ٹریکٹر تساں تسلی نال چیک کرو، تہاڈے سامنے ٹائر 14 نیں، ٹریکٹر چنگا 13.5 نیں، انجن گیئر پورا میکینیکل بالکل چنگا صاف تے ستھرا ٹریکٹر۔ مکمل ویڈیو ڈیکھسو، اگے پچھے بالکل نہ کریسو، کیونکہ قیمت، پرائس، سب کچھ، لوکیشن دس ڈیساں، نمبر دے ڈیساں، رابطہ کریسو تے آویسو۔ باقی تے چیک کرو، ایہہ ہے کنڈیشن تہاڈے سامنے، 2000 ماڈل دی، ٹریکٹر چنگا ہے، صاف تے ستھرا ہے، میکینیکل چنگا ہے، رم تساں ڈیکھ سکدے ہو، ترے کناں دے وچ رم وی ہن۔ باقی ٹوٹل جینوئن جینوئن ٹریکٹر ہے۔ ایہہ صاف ستھرا ٹریکٹر، میکینیکل چنگا، گیئر سے چنگا، تسلی نال چیک کرو۔ ڈیکھسو تسلی نال، آسی مزہ، کنڈیشن اچھی ہے، صاف تے ستھرا ٹریکٹر ہے۔ ٹائر اے سائیڈ ٹائر تے چیک کر گھنو، 14 نیں جنرل ٹائر ہن، صاف تے ستھرا ٹائر ہن۔ بالکل ٹوٹ بھن ٹریکٹر وچ بالکل کونی، میکینیکل وی چنگا ہے، حصے گیئر دا وی چنگا ہے۔ ٹائر وی تہاڈے سامنے چنگے چنگے گھدی کھلا ہے، صاف تے ستھرے گھدی کھلا ہے۔ باقی ٹریکٹر دی اک ٹائر ڈیکھ گھدے، ٹائر توں بعد تساں ڈیکھو جی گیئر بکسے آلی جگہ، باقی تلے ڈیکھ سکدے، مڈ گارڈ وی ڈیہدے پئے، تہاکوں ہر چیز سامنے آندی پئی، کنڈیشن اچھی ہے۔ ٹریکٹر بڑا چنگا ہے، صاف تے ستھرا، 2000 ماڈل ہے، قیمت، پرائس تہاکوں سب کچھ دس ڈیساں۔ گیئر بکسے آلی جگہ ڈیکھ گھنو۔ باقی تہاڈے سامنے کنڈیشن ہے ٹریکٹر دی، صاف تے ستھرے دی، میکینیکل چنگے دی۔ باقی دوسری سائیڈ تہاکوں چیک کرا ڈینے آں رماں دی۔ دوسری سائیڈ ٹائر وی تہاکوں نظر آندے پئے۔ کنڈیشن اچھی ہے، ٹریکٹر چنگا ہے، صاف ہے، ستھرا ہے، بہترین ہے۔ ایہہ ہے ٹریکٹر فار سیل، قیمت تہاکوں دس ڈیساں، لوکیشن دس ڈیساں۔ تہاکوں چنگا لگے تاں آ کے گھن سکدے وے۔ ٹریکٹر وی چنگا، صاف تے ستھرا، بہترین ٹریکٹر۔ ایہہ بیک سائیڈ چیک کرو، بیک سائیڈ وی چنگی ہے۔ باقی کیل قابل تائیں ہر شے اپنی گھدی کھلا۔ تے باقی کنڈیشن جیویں ہے تہانوں ڈکھیندے گئے۔ باقی قیمت وی تہاکوں دس ڈینا، تہاکوں چنگا لگے تاں آ کے گھن سکدے وے۔ ٹائر ڈیکھ گھدے ہن تاں باقی پچھلے ٹائر توں دوبارہ ڈیکھ گھدے سن، بس اگلے ٹائر توں نہیں ڈٹھے، تے اگلے ٹائر چیک کرن، اگلے ٹائر وی چنگے ہن۔ بہترین ٹریکٹر ہے، صاف تے ستھرا ہے، میکینیکل چنگا ہے، گیئر سے چنگا ہے۔ باقی تہاکوں دکھا ڈینا ہے اگلے ٹائر چیک کر کے دے اندر ٹائمک وغیرہ۔ ایہہ ہے ٹائمک وغیرہ ڈیکھ سکدے وے، کنڈیشن تلے ٹائمک دی بالکل رنگ چنگا ٹائمک دا دتا ہے، بالکل صاف تے ستھرا ٹریکٹر ہے۔ تے قیمت تہاکوں دس ڈینا، تہاکوں چنگا لگے تاں آ کے گھن سکدے وے۔ ٹریکٹر ہے چنگا، صاف ہے، ستھرا ہے، بہترین ہے۔ تے لوکیشن میانوالی دی ہے تے ٹریکٹر ہے، قیمت جیہڑی ہے اس ٹریکٹر دی تقریباً 18.5 ڈیمانڈ ہے، 18 لکھ دا بڑے تے ہو سکدا موقع تے کمی بیشی تھی ونجے۔ 17.5 دی وی بڑ سکدا ہے۔ ایہہ تہاڈے سامنے 2000 ماڈل، 17.5 دے ہیر پھیر وچ بڑ ویسی۔ باقی ٹریکٹر چنگا صاف تے ستھرا ہے، میکینیکل چنگا ہے، حصے گیئر دا چنگا وے۔ تے نمبر دے ڈینا، نمبر تے رابطہ کریسو، آویسو، گھن ویسو۔ تے کنڈیشن تساں ڈیکھ گھدی ٹریکٹر دی، دوبارہ ڈیکھ گھنو، کنڈیشن اچھی ہے، ٹریکٹر صاف تے ستھرا ہے۔ باقی لوکیشن میانوالی دی ہے، قیمت تہاکوں دسا دتی ہے، تقریباً 17.5 لکھ روپے دا ہیر پھیر بڑ ویسی۔ باقی نمبر دے ڈینا، نمبر تے رابطہ کریسو، آویسو، گھن ویسو۔ ٹریکٹر توں اے سائیڈ، دوسری سائیڈ اے چیک کر گھنو، جنریٹر وغیرہ ڈیکھ گھنو، کنڈیشن اچھی ہے۔ اے نمبر ڈیندا پیساں، نمبر تے رابطہ کریسو، آویسو۔ اللہ حافظ، خوش۔